امان، مان ٻڌائي ٿو ڇڏيانء قسم سان، مان به سدوريء وانگر ڏينهن ڏٺي جو ڀڳو هليو ويندوسانء، وري ڪڏهن به گهر موٽي نه ايندوسانء، ها. مان صدقو وڃان پنهنجي ٻچڙي تان. ابا ڪنهن تي ڪاوڙيو آهين؟ منهنجو دادلو پٽ وري ڪيڏانهن ٿو ڀڄي وڃي؟ منهنجي شادي ڇو نٿي ڪرائين؟ امان هڪڙي ڳالهه ته سوچ، مون کان سواء سڄو راڄ پرڻجي ويو، مان رهجي ويم خير ۾. اڙي ابا، توکي آئون ڪٿان پرڻايان؟ مون ملوڪ ته توکي سڱ ڏئي ئي نٿو. ڇو نه ٿو ڏي؟ هو ضد لايو ويٺو آهي. چئي ٿو بشو ماڻهو ڪٿي آهي؟ جڏهن ماڻهو ٿيندو نه پوء سڱ ڏيندوسانس. سڱ وري مان ڪيئن نه ڏيندو، مٿئون لهي آيو آ ڇا؟ هل ته هلي سالار خان کي دانهن ٿا ڏيون. اما سالار خان سالار خان آ. لائق خان ناهي جو انصاف ڪري. ڳالهه کي سمجهه. ابا مون مهرو کي دانهن ڏني آهي. اما ان ميرو ۾ به رئيس لائق خان جو روح ڦوڪيل ٿي. اها اسان جو ساٿ ڪڏهن به نه ڏيندي، مان سڃاڻانس. هل ته هلي سالار خان کي دانهن ڏئي اچون، پوء ڏسجانء ته ٻه ٽن ڏينهن ۾ نتيجو ڪيئن ٿو نڪري. آهين موالي، پر ڳالهه واهه جي ڪئي اٿئي. سالار جيڪو آهي، آهي ڪڙڪ ماڻهو. اهي به ائين وڻنس ئي ڪونه ٿا. اهو پرو تون به اک ۾ اٿس. الله ڪندو اهو ونگار اسان جي وهي ويندو. باقي مهرو ۾ مون کي به شڪ آهي. اها اسان جي ڪانه ٿيندي. ها مان سچ ٿي چئين. ڏسجانء سالار خان اهڙو آلو ٻير جو ڏنڊو ڏيندس. پوء ڏسون اهو ملوڪ ڪيئن ٿو نه ڪري. رانڀاٽ ڪري چوندو، سائين بشيو جي لاء سڱ به حاضر آ ۽ ٺهون به اٿا، ائين نه ٿئي ته پوء بشيو جو تجربو ئي تجربو ترد ٺيڪ آ ني امڙ سمجهي وئين ني؟ هائو بشو، اسان اڄ ئي وڏيري سالار ڏي هلنداسين. امان تڪڙ نه ڪر، تڪڙ نه. رئيس سالار شام جو اچي بنگلي تي ويهندو آ. پوء پاڻ هلي ملي ان سان جيڪا شيء ڳالهائڻي هوندي نه ڳالهائي اينداسيس. سمجهي امان؟ اڙي خان صاحب هيترا ڏينهن گذري ويا آهن تون هٿ تي هٿ رکيو ويٺو آهين ڇوري ڏينهن ڏٺي جو ڀڄي وئي آهي ڪنهن ته ڏٺو هوندو نه ڇوريء کي يا بس هي اڏامي وئي نڪتئي نه چيڪٽ ڪرين ٿو نه هاڻي چي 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 بابا سدوري کي وساري ڇڏ هاڻي اسان ڪونه ڳولينداسينس. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.